مئے شمئے نام گار بئیگ انت۔ فلانی ءَ فلان چار انگشتری دستیں عکسا ایر کن انسٹاگرام توکا۔ فلانی تئی جنک چوشیں، گوشی کہ منی جنک خوب، منی چوکا تحصیل کتا۔ بابا تحصیل کردہ آنی چوکا ہما گجراں شما بچارے ہمے رنگا کنگا۔ چو مکنے۔ جنیں آدم، جنیں زاگ، انسٹاگرام توکا وتی چمپل ءِ عکسا ایر کن، وتی پاد ءِ عکس ایریں، وتی سریگ ءِ مید ڈنیں، انسٹاگرام توکا عکس ایریں کہ خوشحالیں کہ ما قرن 21 ایں، قرن 21۔ اے بلوچ تئی ذاتا گار کنگیں، تئی لباسا گار کنگیں، تئی غیرتا گار کنگیں، اے بلوچ۔ مچارے فضائے مجازی ترا بدبخت مکن، آخر تئی گدا مکشی بلوچ۔ بچار ترا بلوچ نام پر انت۔ پہ چک گروگان گرگ و بلوچی برگ، چک برگ اودا ہمسائگے یا فرض مثال پولدار چک برگ بلوچ کار نہ انت۔ اگر تو مردی ئے وتی سرا مردی ناما ایر کنے، برو بلوچ کار بکن۔ تو بلوچ تو بے حیائیں قومے نہ بیتگے۔ بلوچ تئی تاریخ و گرنانی توکا تئی نام ایر انت، بلے تو بے حیائی قبول نہ کت۔ افسوس کہ بلوچی مروچی گار انت، بلوچی براتاں کشگ انت، بلوچ یک دگرا برات براتا گوں زاریں، گوار گوں ماتا زار انت۔ کش و کشار بس انت، او بلوچاں بس انت۔ فقط استان سیستان و بلوچستان بدترین شکنجہ آں دینت و ہر یکے نام ات آئی کہ گوشنت گوشی بلوچ وتی وارث ءَ کشی، بلوچ پہ کشگ ءِ نام توکا معرفت، یعنی بلوچ معروف انت۔ چو مکن بلوچ، مکن۔ ما شما برے ہمے شہرستان رشت توکا مارا شمارا بلوچاں گوشاں، بلوچ سرا چہ پشتا براں، چہ قاتل چماں مارا شمارا رشت توکا۔ ما پدا افتخار کنیں ما بلوچیں۔